کوئٹہ ءِ دمگ کچلاک ءَ پولیس ءِ ملزمانی خلاف ءَ آپریشن ءِ نیام ءَ تیرگواری ءَ چار کارندہ بیران بوتگ۔ تیرگواری ءَ یک ملزمے ہم کشگ بوتگ۔ ملزمانی خلاف ءَ پولیس ءَ سرچ آپریشن بندات کتگ۔ ملزماں تیرگواری بندات کتگ، دو نیمگی تیرگواری ءَ چار کارندہ کشگ بوتگ۔ بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ کچلاک ءَ ناشرکارانی خلاف ءَ آپریشن ءَ بیران بوتیں چار پولیس کارندہانی بیران بوگ ءِ سرا بژن درشان کتگ ءُ گوشتگ کہ ناشرکارانی مقابلہ کنوکیں کارندہانی جہد ءَ سلام اِنت۔ ناشرکاری ءِ خلاف ءَ قربانی دیوکیں کارندہ راج ءِ بامرد اَنت۔ لسبیلہ ءِ دمگ کنڈ ملیر ءَ مکران کوسٹل ہائی وے ءَ کار گاڑی کنڈ ءَ کپتگ ءُ ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءَ یک زالبولے ءُ سے چکاں ہوار پنچ مردم ٹپی بوتگ اَنت۔ ٹپی ریسکیو کنگ ءُ اوتھل اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ ٹپی بوتگیں زالبول ءِ جاور نگیگ گوشگ بوگ ءَ اَنت۔ سوراب ءِ دمگ حاجی کہہ ءَ کوئٹہ کراچی مزن دگ ءِ سرا کمشنر قلات ڈویژن داؤد خان خلجی ءِ اسکواڈ ءِ ہوار گاڑی ویل ءِ آماچ بوتگ۔ ویل ءِ آسرا شش لیویز کارندہ بیران بوتگ اَنت۔ ششیں لیویز کارندہانی لاش سول اسپتال ءَ سوراب ءَ برگ بوتگ اَنت۔ ویل ءَ قلات ڈویژن ءِ کمشنر داؤد خلجی محفوظ بوتگ۔ سوراب ءِ دمگ حاجی کہہ ءَ پیش اتکیں ویل ءَ بیران بوتگیں لیویز کارندہ جنازہ دیگ بوتگ اَنت۔ لیویز کارندہانی نماز جنازہ فٹبال اسٹیڈیم سوراب ءَ وانینگ بوتگ۔ لیویز کارندہ گوں گریتگیں چماں کل ءُ کسارت کتگ۔ سبی ءَ جعفر ایکسپریس ءِ سرا تراکیں بوتگ۔ مچ ءَ چہ بولان ءَ روکیں ٹرین مزن ویل ءَ رکتگ۔ ٹرین جعفر ایکسپریس ٹریک ءَ گوں گوزگ ءَ بوتگ کہ تراک بوتگ۔ ویل ءَ پد سیکورٹی فورساں دمگ ءَ انگر کتگ ءُ پٹ ءُ پاس بنا کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ منا اتحادی سرکار ءِ مزن وزیر ءِ بستار ءَ سالے سرجم بوتگ۔ اے سال ءَ ما بازیں چیلنج ءُ مشکلاتانی آماچ بوتگیں۔ عمران نازی ءِ سرکار ءِ ہلاپ ءَ عدم اعتماد ءِ ووٹنگ بے دروریں عملے بوتگ۔ عدم اعتماد ءِ ووٹ ءِ منظوری ءَ پد پی ڈی ایم اقتدار ءَ اتکگ۔ سپریم کورٹ ءِ پریکٹس اینڈ پروسیجر بل ترامیم اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج کنگ بوتگ اَنت۔ وکیل سعید آفتاب ءَ درخواست دائر کتگ، ایشی ءِ تہا مجوزہ ایکٹ ءِ کالعدم قرار دیگ ءِ دستبندی کنگ بوتگ۔ درخواست ءَ موقف اختیار کنگ بوتگ، بنکی حق ایوک ءَ آرٹیکل 184 ءِ درچ ءَ فیصلہانی ہلاپ ءَ حق ءِ اپیل ءَ بوتگ۔ دیمپانی ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ کالعدم ٹی ٹی پی ءِ راہشوناں پاکستان ءَ دوبر آبادکاری عمران خان ءُ آئی ءِ سرکار ءِ حکمت عملی بوتگ ءُ اے آبادکاری ءِ وہد ءَ آئی ءِ اسٹیبلشمنٹ ءِ پلہ مرزی ہم گون بوتگ۔ پاکستان ءَ قومی ڈائیلاگ بوگ لوٹیت ءُ اسٹیبلشمنٹ ءَ ہم اے ڈائیلاگ ءَ بہر زورگ المی اِنت۔ ایشی ءَ ابید میڈیا نمائندگی، سول سوسائٹی ءِ مردم ہم اے ڈائیلاگ ءَ بہر بزورنت ءُ نوں ڈائیلاگ سوبمند بوت کن اَنت۔ آزاد کشمیر ءِ مزن وزیر سردار تنویر الیاس آزاد کشمیر ءِ ہائی کورٹ ءَ نااہل قرار داتگ۔ آزاد کشمیر ءِ ہائی کورٹ ءَ مزن وزیر تنویر الیاس توہین آمید گس ءِ سزا داتگ۔ آمید گس ءَ مزن وزیر سردار تنویر کجام ہم پبلک اگدہ ءِ واسا نااہل قرار داتگ۔ آمید گس ءَ نوکیں مزن وزیر ءِ واسا چیف الیکشن کمیشن نمدی نبشتہ کتگ۔ پنجاب ءَ گچین کاریانی واسا فنڈز دیگ ءِ معاملہ ءِ سرا الیکشن کمیشن ءَ رپورٹ سپریم کورٹ ءَ جم داتگ۔ الیکشن کمیشن ءِ نیمگ ءَ رپورٹ رجسٹرار کارگس جم دیگ بوتگ۔ رپورٹ جسٹس عمر عطا بندیال، جسٹس اعجاز الحسن، جسٹس منیب اختر ءِ چیمبر ءَ دیم دیگ بیت۔ کلات ءَ گران نہادی ءَ مہلوک سرین پروش کتگ، ہمک وردنی چیزانی نہاداں مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ روچگ داریں رمضان ءِ ماہ ءَ گران نہادی ءَ سک باز تکانسر کتگ اَنت۔ رمضان ءَ دبوج ءُ سحور مہلوک ءِ واسا جنجالے جوڑ بوتگ۔ بسیمہ ءَ رمضان مبارک ءِ دومی عشرہ ہلاس بوتگ، بلے گران نہادی ءَ ہچ وڑیں کمی نہ اتکگ۔ یوٹیلٹی اسٹور نہ بوگ ءِ سبب ءَ منافع خور مہلوک ءَ گوں دوئیں دستاں لٹ ءُ پل کنگ ءَ اَنت۔ بسیمہ ءَ گران نہادی ءِ سبب ءَ مہلوک تکانسر ءُ پریشان اَنت۔ پرائس کنٹرول کمیٹی ہم چیزانی نہادانی گرودار کنگ ءَ بے سوب گندگ بوگ ءَ اَنت۔ سبی ءِ کوٹگ ءِ نہاد آزمان ءَ سر اَنت۔ سیر ءِ کوٹگ 100 کلدار ءَ بہا کنگ بوگا انت۔ مہلوک ءِ گوش انت کہ رمضان ءِ ماہ ءَ کوٹگ شریں نیبگے، بلے کوٹگ ءِ نہاد ہمینچو گیش کنگ بوتگ، نوں کوٹگ ءِ ورگ ءِ واستا ہم جنجال جوڑ بوتگ۔ مستونگ ءَ رمضان ءِ ماہ ءَ گرانہادی ءِ گرودار بوگا نہ انت۔ روچگدار رمضان ءِ پاکیں ماہ ءَ گرانہادی ءِ جنجالانی آماچ انت۔ سرکار ءِ نیمگا مہلوک ءَ ہچ وڑیں ریلیف دیگ بوگا نہ انت، بلے تاجر برادری ءِ نیمگا سسا بازار جوڑ کنگ بوتگ۔ اے سسا بازار ءَ مہلوک ءِ مچی ءُ میڑہ گیش بوتگ۔ رمضان المبارک ءِ گڈی ہشرہ بندات بوتگ، بلے کراچی شہر ءَ دزی ءُ ڈنگی ءِ ویلانی تہا کمی نیاتکگ۔ اے جاورانی تہا یک نیمگے مہلوک بے وس انت ءُ دومی نیمگا پولیس ہم نزور انت۔ دز ءُ ڈنگاں ابید ترس ءُ بیم ءَ مہلوک لٹ ءُ پل کتگ، بلے پولیس دزگیر کنگا بے سوب انت۔